مارکا، اڄ دے لائیو آوݨ دا مقصد تہاکوں ہک اہم ٹاپک دے طرفوں تہاݙا توجہ مبذول کرواوݨ ہے۔ اے پچھوں تساں ݙیکھو، ہک قافلہ آندا پئے بہاؤ الدین زکریا یونیورسٹی ملتان کنے۔ بلوچ سٹوڈنٹ کونسل دا ہک کارواں ہے، جیڑھا ملتان کنے ٹر کے پیدل آندے پئن اسلام آباد تک۔ ہݨ ایں ٹائم اڄ 11واں ݙیہاڑا ہے تے اساں پہنچے کھڑے ہیں مانگا منڈی۔ مانگا منڈی کراس کیتی ودے ہیں، لاہور دے نیڑے لڳ ڳئے ہیں۔ تے میں ایندے تہاکوں محرکات ݙسیساں کہ اے بلوچ طلباء اے کیوں آندے پئن، انہیں دا مسئلہ کیا ہے، انہیں دا مسائل کیا ہے۔ انہیں دا اہم مقصد، مسئلہ میں تہاکوں اے ݙساں کہ انہیں دا 2012 اچ تھی ڳئن سیٹاں اپروو، ہک ساݙی ڈی جی خان ہا تے ٻیا ہا بلوچستان۔ انہیں دے جیڑھے سکالرشپ ہن او بی زیڈ یو انتظامیہ کر ݙتن ختم۔ بھائی، ڈی جی خان تے راجن پور دے قبائلی علاقے دے سیٹاں کم کر کے ست کر ݙتے ڳئن تے بلوچستان دے سیٹاں، انہیں دے اتے سکالرشپ وی ختم تھی ڳئن۔ اے سئیں 40 ݙیہاڑے بی زیڈ یو دے اڳاں ایہو بندے تہاکوں نظر آندے پئن، اے کیمپ اچ ٻیٹھے رہ ڳئن، ݙینہہ رات ٻیٹھے رہ ڳئن۔ گورنر، وی سی، سی ایم تک ساریں کوں اپروچ کیتے نے، لیکن مسئلے دا کوئی حل نہیں نکتا۔ ڳالھیں دی حد تک سارے بندے مسئلے حل کر گھدن، لیکن کوئی عملی جامہ کہیں نہیں پہنایا اونکوں۔ تے ہݨ اڄ 11واں ݙیہاڑا ہے مارکا، اے لانگ مارچ تھیندا پئے، پیدل لانگ مارچ۔ حالی ارباب اختیار چپ ہن۔ تے سوچݨ دی ڳالھ اے ہے کہ بھائی او کیا سوچیندن جو اے بلوچ تہاݙے بھرا آندے پئن تے اے کوئی ایئر کنڈیشن بساں اچ آندے پئن، تساں سارے سکون اچ ٻیٹھے ہو۔ بابا احساس کرو، تساں اڄ 11واں ݙیہاڑا اے مسلسل انہیں روڈیں تے ٹردے کھڑن، انہیں دے پیریں دے اتے چھالے ہن۔ تے سی ایم عثمان بزدار صاحب، سی ایم پنجاب، سی ایم بلوچستان جام کمال صاحب، گورنر پنجاب، مہربانی کرو بابا، انہیں دا مسئلہ حل کرو۔ تے ہک مارکا تہاکوں میں اے پیغام ݙیوݨ چاہنداں کہ بھائی ہک محاذ تاں اساں سنبھالی پئے، 11واں ݙیہاڑا اے، پیدل لانگ مارچ کریندے ودے ہیں، ساݙے پیر وی زخمی ہن۔ ہک محاذ تہاݙا اے سوشل میڈیا، تاں ایندے اتے تساں تھیوݨے ہو قابو۔ ساݙی جیڑھی آواز ہے اونکوں ارباب اختیار تک تساں پہنچاوݨے۔ اے کم مارکا میں تہاݙے ذمے لائی وینداں، باقی تساں ݙیہدے کھڑے ہو، تہاݙے بلوچ بھرا بھڑدے کھڑن۔